بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے رقیہ شرعیہ ءِ معنی کہ دم جنگ ءِ پنچمی موضوع انت، اور مئے مرچیگیں موضوع ہمیشی بابتا انت کہ رقیہ شرعیہ ءِ دم جنگ ءِ تعلق گوں توکل علی اللہ ءِ گوما، اشان درمیان چی تعلق ہست، اشانی علاقہ چی انت۔ اور مئے مرچیگیں درس چنانچہ پنچ نقطہ ءِ سرا انشاءاللہ مرچی ما ہبر کنیں۔ اولی نقطہ ہمشیں کہ انسان بایدیں کہ اللہ ءِ سرا توکل بکنت، پدا اسباب ہم اختیار بکن۔ و دومی نقطہ ہمشیں کہ مشروع انت کہ انسان وتا وت دم بجان، مشروع انت کہ انسان وترا وت دم بجان۔ اور سیمی نقطہ ہمشیں کہ انسان دگہ یکیا دم بجان، انسان دگہ یک، وتی یک براتیا دم بجان۔ اور چارمی نقطہ کہ حکم چی ایں، جائز ایں، جائز نہ کہ یک انسانے برود یک شخصے کرا اور آ شخصا بوشی کہ منا دم بجان۔ اور اشیا گوشگ بی الاسترقاء، آیا اے جائز ایں، جائز نہیں؟ تو اے چارمی نقطہ اور مہمترین نقطہ مئے درس ءِ چنانچہ ہمشیں۔ و پنچمی نقطہ مئے درس ءِ دم جنگ ءِ لہتے صورت، لہتے قسم، پرچا کہ انچو کہ ما شما سرپد بیں، دم جنگ ءِ سے قسم، یکے جائز انت، یکے مکروہ انت، یکے حرام انت۔ ما اشانی بابتا ہم انشاءاللہ مفصلاً ہبر کنیں۔ تو بہرحال، تو مئے اولی نقطہ انچو کہ ما گوشتگا کہ انسان بایدیں کہ اللہ سبحانہ وتعالی سرا توکل بکنت اور اسباب اختیار بکن۔ انچو کہ رب العالمین وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ و ہمے وڑا انچو کہ سنن ترمذی شریف تہا اتکا کہ یک شخصیا پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو کہ واجہ، ما مسیتا وہدے کہ داخل باں، آیا وتی سواریا ببنداں یا کہ انا یل بدیانی اور اللہ سرا توکل بکناں؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت علیہ الصلوۃ والسلام؟ اللہ رسول ارشاد فرمائیت کہ اعقلها وتوکل، وتی اے سواریا ببند اور اللہ سرا توکل بکن۔ معنی کہ سبب بکن، رند اللہ سرا توکل بکن۔ اور معنی انچو کہ ما گوشتگا ہمشی کہ انسان بایدیں سبب اختیار بکن، پدا اللہ سرا توکل بکن کہ رب العالمین منی اے چیزے حفاظتا بکن۔ تو توکل اہل سنہ والجماعہ گورا دو چیزا چی پورا بیت۔ اولی ہمشی کہ انسان سوائے رب العالمین سرا کس سرا توکل مکن۔ توکل فقط اللہ سبحانہ وتعالی سرا بیت، سبحانہ وتعالی۔ و دومی انسان اسباب اختیار بکن، اسباب اختیار بکن، انچو کہ انی ما حدیث ونتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ پرچا کہ لہتے مردم ما گندیں، افسوس ایں، آ اللہ سرا توکل و کننت، لیکن اسباباں یل دیاں، اسبابانی اختیار کنگا یل دیاں، انچو کہ لہتے فرقہ ہست۔ بہرحال تو باید انت انسان اسباباں اختیار بکن، تو اللہ سبحانہ وتعالی سرا توکل بکن تاکہ رب العالمین آئی اے چیزاں محفوظ بکنت سبحانہ وتعالی۔ و لہتے مردم ہا آ چی کنت، آ ہم گلتانا، آ خالی اسباباں اختیار کننت و اللہ سبحانہ وتعالی سرا والعیاذ باللہ توکل نہ کنن۔ آ چی گوشاں، گوشی ما زانے کہ ما ٹائٹ انت و ما مضبوط انت و کافی آ گوشاں ما اسباباں خالی اختیار کنیں، ما توکل اللہ سرا ما توکل نہ کنیں۔ تو لا شک اے وڑیں انسان اللہ سبحانہ وتعالی چی کنت؟ ہمیشاں گوں یل داں، گوشی شما ہمے چیزاں، ہمے چیز شما اختیار کتگاں، شمارا ہمے چیز چوناچہ مبارک بہ باں، بلے ہمے چیز شمے حفاظت کن۔ و لا شک اے انسان واسطہ یک ہلاکتے۔ بایدیں کہ انسان اللہ سرا توکل بکنت اور ہمے وڑا اسباباں ہم اختیار بکن۔ لیکن لہتے مردم ما گندیں آ ہمے چیزا ذکر کناں، گوشی لہتے صحابہ کرام رضوان اللہ علیہم جہاد تہا ذکر بی برے برے سیرت تہا کہ لہتے صحابہ کرام وتی جنگ لباس، درا جنگ لباس کشتگ و شتگانی جہاد اش کتا۔ یعنی لہتے مردم گوشی کہ آیا ادا سبب کجا شو؟ اشاں اسباب و اختیار نہ کو، توکل و کتا رب العالمین سرا، بلے آ سبب چوناچہ اے درا کہ اشیا جنگ لباس شیا گورایا، ایشیا پرچا کشے؟ ایشیا سبب ایشیا ادا چیا اختیار نہ کو؟ تو ما گوشیں کہ ہلاس اے صحابہ کرام بیتگاں رضوان اللہ علیہم اجمعین، آنی زان سوائے من دیما دگہ جنت ہچ پش نہ کپتا، آ جہاد میدان آئیں۔ پرچا کہ ہما توکل کہ ایشیا رب العالمین سرا کتا، آئیا نی درہیں چیز چیر داتگاں، آنی اسباب اختیار کنگ ضرورت نہ انت۔ لیکن بہرحال چنانچہ انگا ما بچاریں، مئے قدوہ کئیں، نمونہ کئیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی سنت سرا عمل کنگ اور آئی فرما بردار بیگ اور ہما کار کہ واجہ کتگاں، لا شک آ بہتر و شتر و افضل تراں۔ پرچا کہ ما چاریں کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، اگاں ما سیرتا بچاریں واجہ گا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنگانی تہا واجہ درا جنگ لباس دو دو گورا بیتا علیہ الصلوۃ والسلام، و ہمے وڑا واجہ وتی سر مبارکہ ہمے جو خودا گوشگ بی یک ہنچیں جنگ سلاحاں چہ یک سلاحے، آئی ءَ مردم سرا کنت، تو واجہ ہمے ہم سرا بیتا علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا واجہ آدگہ سلاح اور آدگہ لباس ہم واجہ گون بیتگاں۔ تو لا شک پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ اور آئی ءِ اتباع چہ درستاں چہ شتر و بہتر انت۔ تو اے اولی نقطہ ہے۔ نی کائیں دومی نقطہ ءِ نیمگا۔ دومی نقطہ ہمیشی کہ مشروع انچو کہ ما گوشتا کہ انسان وتا وت دم بجاں۔ انچو کہ مئے گوستگیں درسان تہا ما بیان کتگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ واجہ علیہ الصلوۃ والسلام وہدے کہ واجہ ارادہ کتا کہ من بوپساں، وپسگا چہ پیسرتر واجہ سئیں قل، قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اے سئیں سورہ ونتگ انت، وتی دست مبارک سرا دوئیں دست جمع کتگاں، چوف کتا، پدا وتی بدن مبارکہ چونا چہ مشتگاں۔ سے رندا واجہ اے فعل کتا، اے کار واجہ سے رندا کتا چہ وپسگا چہ پیسرتر۔ تو اے مشروع انت کہ انسان وتا وت دم بجاں۔ اے مئے درس دومی نقطہ ء۔ او درس سیمی نقطہ ہمیشی کہ انسان دگہ یکے ء دم بجاں، یک انسانے دگہ یک وتی براتی ء دم بجاں۔ اے ہم حدیث ما ونتگاں، چونکہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء بی بی ام سلمہ رضی اللہ عنہا لوگا دی کہ یک کسانیں مولدے، کسانیں جاریہ، آئی ء دیم سرا یک نشانے ء، فی وجہها صفعہ۔ تو واجہ ارشاد فرمائنت کہ استرقوا لها فإن بها النضر، ایشی واسطہ یکے توار پر بجنے کہ بلی شہ دم جنت۔ ایشی واسطہ ای گونڈوے کہ توار پر بجنے بلے کہ شہ دم جن، پرچا کہ ای یکے نظر کتا۔ فإن بها النضر، انگا شمارا حیال گوں ما گوشتگا النضر، ای کجام نظریں؟ ای جنانی نظریں، جن و شیطانانی نظریں۔ تو ادا چہ زانگ بی، ادا چہ زیرگ بی کہ واجہ نہ گو کہ بلی وترا وت دم جن، و نہ گوشتی کہ سوج بدیتی کہ چہ پیما دم جنگ بی، بلکہ واجہ گو کہ یکے توار پر بجنے بلے ایشی دم جنت۔ ادا چہ زانگ بی کہ جائز انت کہ اے کار یک مشروع عملے کہ یک انسانے یک براتی وتیگا دم بجنت۔ و ہمے وڑا صحیح بخاری، صحیح مسلم تہا کہ اے حدیث ہم ما ونتہ وتی گوستگیں موضوع تہا، اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ لہتیں مردم بیمار بیتگاں تو واجہ ء دم جتگاں صلی اللہ علیہ وسلم، وتی دست مبارک زرتا، راست دست ہمائیں سرا مسح کتگ اور ہمے دعائی ونتا، اللهم رب الناس اذهب البأس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما۔ بہرحال، اے مئے درس سیمی نقطہ ء اور ما گوشتگا کہ جائز انت کہ انسانے وتی یک براتیا دم بجنت۔ نی ما کئیں وت درس ء، چونکہ ما گوشتگا اے مئے درس ء مہمتریں نقطہ ہمیش انت۔ پرچا کہ بازیں مردمے اشتہا چو کم کہ غلط فہمی کنت یا کہ انا اے نقطہ ء شری سرا سرپد نہ بی۔ اور ہنچو کہ ما گوشتگا مئے درس ء چارمی نقطہ ہمیشیں کہ حکم چی انت کہ یک انسانے برو یک انسانی ء گورا بگوشی کہ منا دم بجن۔ یک انسانے رو دگہ یک شخصی ء گورا گوشی منا دم بجن۔ اشی ء اصل مسئلہ شما زانے چی انت؟ بہرحال ما وتی اے دروس توحید تہا ما بیان کتگاں۔ اشی ء اصل مسئلہ ہمیشیں کہ یک حدیثے، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اے حدیث راوی حضرت ابن عباس رضی اللہ عنہما حدیث راوی انت۔ واجہ ارشاد فرمائیت حدیث تہا کہ منی امت تہا 70,000 مردم، ہنچیں مردم، انچیں شخص ہستاں، آ جنت ء داخل بنت بغیر حساب، بغیر عذاب۔ اللہ اکبر۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا چہ ہمے 70,000یں مردمان تہا شمار بکنت۔ آمین یا رب العالمین۔ تو اشانی واجہ وہدے کہ چار صفت بیان کو کہ اے چار انچیں کار ہستاں، ہمیشان سرا عمل کناں لہتے، تو واجہ علیہ الصلوۃ والسلام اے حدیث تہا اشانی چار صفت بیان کو کہ اے لہتے کار کننت و لہتے کار نہ کننت۔ چمے چاریں صفاتاں چہ یک صفاتے ہمشے کہ ولا یسترقون۔ ولا یسترقون اش معنی ہمشے کہ اے نرواں دگرانی کرا کہ مارا دم بجنے۔ تو بہرحال مردم نی ہمے حدیث ء بازیں مردمے زانت، تو ہر یک انسانے ہمے چیزے خواہش داری، ہمے چیزا انسان ء پسند ہے کہ ما چمے 70,000 مردم بباں۔ پمیشکا بیچارہ لہتے مردم مگندیں بیمار بنت، مشکلان تہا بنت، آ نرواں دگرانی کرا نگوشاں کہ مارا دم بجنے۔ تو لہتے مردم چی گوشی؟ آ کہ نرواں، آ گوشاں کہ ما انگا وہدے برویں بزاں کہ ما توکل اللہ ء سرا بزاں چست بی، ما اللہ ء سرا توکل نکو۔ و لہتے گوشی انگا ما برویں، اش معنی ہمشی کہ منی ایمان کمیں۔ و اے و انگا اچے لہتے مردم انچو گوشی انگا ما برویں اشانی کرا، یکی کرا برویں کہ آ بلے مارا دم جاں، گویا کہ والعیاذ باللہ ما دوزہ داخل بیں۔ اے لا شک اے دروہیں غلطیں سوچ انت و غلطیں مفہوم انت، پرچا کہ تو یکے گورا وہدے کہ روئے بلے ترا دم جاں، اے چی چیزے مخالف انت، اے چی چیزے دیما اوشتیت؟ انسان کمال توکل دیما اوشتی۔ بلے مردم کمال توکل نہ چارنت، مردم چیا چارنت؟ مردم چاراں کہ تو روگا یکے گورا کہ بلے ترا دم جنت۔ بایدے ما بزانیں کمال توکل معنی چی انت۔ آئی چہ پیسرتر بہرحال ما ایشی انشاءاللہ تشریح کنیں کمال توکل معنی چی انت۔ آئی چہ پیسرتر اے حدیث تہا، ہمے حدیث 70,000یں مردم کہ جنت داخل بنت بغیر حساب، بغیر عذابا، یک شخصے پاد صحابی جلیل حضرت عکاشہ ابن محصن رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ گوشتے کہ واجہ دعا بکن کہ اللہ سبحانہ و تعالی منا چہ ہمے 70,000یں مردمان تہا شمار بکنات۔ واجہ گو انت منہم، تو چہ ہمے 70,000یں مردمانی تہا شمار ات۔ تو بہرحال یک منقبہ اے صحابی جلیل واسطہ کہ اے جنت داخل کنگ بی بغیر حساب و بغیر عذابا، حضرت عکاشہ ابن محصن رضی اللہ عنہ۔ پدا یک شخص پاد ات، گوشتی کہ واجہ منی واسطہ ہم دعا بکن کہ اللہ سبحانہ و تعالی منا ہم جنت داخل بکن، تو ہمے 70,000یں مردمان تہا منا شمار بکن۔ تو واجہ ارشاد فرمائنت کہ سبقک بها عکاشہ، عکاشہ چوناچہ بازی برد، آ چہ تو پیسرتر بیت۔ نی ہر یکے ہمے حدیث سرا عمل بکنت تاکہ اللہ سبحانہ و تعالی آیاں چہ ہمے 70,000یں مردمان تہا شمار بکنت۔ بہرحال، اشی معنی چی ایں؟ معنی ہمشی انت چونکہ مئے شیخ ابن عثیمین رحمت اللہ علیہ ارشاد فرمائنے، گوشی صحابہ کرامانی ایمان چوناچہ مکمل بیتگ۔ مئے ایمان و صحابہ ایمان درمیانا ما گوشیں زمین آسمان ہوں کمیں، ہمیش اشیا چہ گیشتر ہوں فرق ایں۔ یکے گوشی زمین آسمان فرق ایں، ما گوشیں نا، اشیا چہ انگا گیشتر فرق ایں۔ کجا صحابہ کرامانی ایمان، کجا پدا مئے وڑیں گنہگارانی ایمان کہ ما صحب بیگا گناہان تہا مبتلا انت۔ تو لا شک آ ایمان اور آ یقین اللہ سرا صحابہ کرامانی بیتا رضوان اللہ علیہم اجمعین، آ مرچی مئے گورا نے۔ پرچا کہ انچو کہ ما گو ما گناہان تہا مبتلا انت اور مئے یقین اور مئے آ قوت توکل اللہ سرا آ صحابہ کرامانی وڑا نہ رضوان اللہ علیہم اجمعین۔ تو بہرحال وہدے کہ ہمے دم جنگے مسئلہ کہ نی ما گوشیں کہ نی ما نہ رویں، دگرانی کرا وتا دم نہ جنائینیں۔ چونکہ ما گوشتگا کہ مئے شیخ رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ صحابہ کرامانی ایمان چوناچہ مکمل بیتگ۔ نی ما کائیں چاریں کہ کمال توکل معنی چی ایں؟ کمال توکل معنی ہمیش انت، چونکہ صحیح مسلم حدیث تہا کہ حضرت عوف ابن مالک الاشجعی رضی اللہ عنہ ارشاد فرمائنی کمال توکل بابتا، کمال توکل بابت ہمیش انت کہ تو کسا ہچ جست مکن۔ ہچ، تو ہرچ وڑیں مسئلہ ترا تئی سرا پیش بے تو کسا ہچ جست مکن۔ ہمے وڑا بیتگاں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، انچو کہ ہمے حدیث تہا کہ صحیح مسلم حدیث تہا کہ اے صحابی جلیل ارشاد فرمائنے، گوشی، ما لہتے مردم دیتا صحابہ کرام آ وتی سواریان سرا بیتگانت، سوار بیتگانت وتی سواریان سرا، آیانی وہدے کہ سواریانی لگام یا کہ آیانی چابک وہدے کہ زمین سرا کپتگاں، آیاں نہ گوشتا دی یکے واسطہ ہما کہ جہلا انت، گوشتے کہ منی ہمے سامانا بدے کہ کپت۔ نا، آیاں کسا ہچ جست نہ کتا، وت ایر اتکگاں وتی سامان اش زرتا۔ اشاں گوشنت کمال توکل۔ کمال توکل ہمشی کہ تو کسی گورا انگت تو محتاج بے تو کسی کرا مال جست مکن، انگت تو یک مصیبت تہا روئے، انگت تو مصیبت تہا بے تو کسی کرا شور مشورہ مزیر۔ کمال توکل ہمیشہ گوشگ بی۔ تو صحابہ کرام ہمے چیز سمجھتگ، تو کمال توکل معنی ہمیشہ۔ و ہمے حدیث تہا کہ حدیث راوی ارشاد فرمائنے، گوشی، من لہتے مردم دیتگاں کہ آیاں بے ہانی بے مردم جست نہ کتا۔ انچو کہ لہتے صحابہ کرام پدا ارشاد فرمائننت کہ فما سألت احدا شیئا ابدا۔ اللہ اکبر۔ اے بیتا کمال توکل کہ آیانا ہچ جست نہ کتا۔ اور انچو کہ ما گوشتگا آیانی مقام و آیانی رتبہ دگہ وڑا بیتا، اور ما انچو کہ گوشتگا کہ ما گنہگار، نہ کہ ما تہجد گزاریں، نہ کہ ما نفلی روچگ داریں، بلے ما چہ اللہ چہ امید کنیں کہ رب العالمین سبحانہ و تعالی مارا ہمے 70,000یں مردمان تہا شمار بکنات۔ آمین رب العالمین گو شموریا۔ اور اللہ سبحانہ و تعالی چہ ما جست کنیں کہ رب العالمین مئے سر رحم بکنات سبحانہ و تعالی اور مئے گناہ ببخشیت۔ آمین یا رب العالمین۔ تو بہرحال علماء کرامانی اختلاف چنانچہ اے حدیث تشریح متعلقہ، لہذا مئے سرا واجب ہمشہ کہ ما اے علماء کرامانی تشریح بیان بکنیں شمئے دیما کہ لہتے مردمانی سوچ ہمشیں کہ انگا ما برواں یکے گورا آ منا دم بجنت تو ما اے 70,000یں مردمان تہا چہ در کایاں۔ انچو کہ ما گوشتگا گیشتریں مردم ہمے چیزا سوچیت، لیکن اشی ء دگہ ہم معنی آ کہ علماء کراما اے حدیث تشریح کتا۔ اشی ء یک معنی ہمشی علماء کرام گوشاں تو روئے یکے گورا بلے آ ترا دم جنت، لیکن دنگا تو بیمار نہ ئے، تو دراہ ئے، تو سلامت ئے، تو آئی ء چہ پیسرتر روئے یک ملائے کرے تو شمن دم بجن۔ علماء کرام گوشن اشی معنی ہمشی، انگت تو سلامت ئے، تو روئے یکے گورا تو گوشے کہ منا دم بجن اور تو ہچ چیز تہا مبتلا نہ ئے، آ گوشن کہ نی تو اے حدیثا چہ در کائے۔ تو چہ ہمے 70,000یں مردمان تہا شمار نہ بی۔ یک معنی ہمشی۔ لیکن جائز ہے یک انسانی انگا بیمار بہ بی، آ شت کن، پرچا کہ بیمار بیتا نی شتا، یہ مسئلہ نہیں۔ لیکن یہ ہما مردمے کہ بیماری دنگا نازل نہ بیتگ، بیمار نہ انت، دراہ و سلامت ہے، لیکن رو ملائن گورا گوشی منا دم بجنے۔ اور دگہ معنی است، دگہ معنی ہمشی علماء کرام ارشاد فرمائنا کہ تو روئے یکے گورا کہ بل ترا دم جان، لیکن کجام دم؟ ہما دم کہ جاہلیت آیانا اعتقاد کتا کہ آ گوشاں کہ وہدے کہ مردم منا دم جنت، ہمے دم منا شفا دنت۔ آ نہ دانا کہ شفا دیوک رب العالمین انت۔ تو اے یک معنی ہمش انت۔ و دگہ یک معنی ہم ہمش انت کہ تو روئے یکے گورا ترا دم جنت، لیکن آ کجام دما استعمال کن؟ شرکی دم استعمال کن۔ آئی دم تہا شرک مان انت، اللہ گوما شرک انت، والعیاذ باللہ۔ اے ہم جائز نہ انت، اے بلکہ ترا دین اسلام ءَ چی کشی، اے ترا خالی 70,000 مردم نہ کشی، اے شرک بیت کن کہ ترا دین اسلام ءَ چی بکشی، انگا شرک اکبری بہ بی۔ تو لا شک اے دم چونا چہ ہمے کہ شرکی دمیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا، اے حرام انت۔ اور باقی دم جنگ، اللہ ءِ کلام گوما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دعا چونا چہ ہما کہ ذکر بیتگاں، آ و جائز انت، اشان تا ہچ شک نہیں۔ و ہمے وڑا اشی یک معنی ہمش انت، علماء کرام ارشاد فرمائنا، اے وتا دم نہ جننت، اے روان دگرانی گورا دم جناں، گوشی آ ما فلانی ملائے کرا رواں، آئی دم تہا برکت مان۔ اے ہم منی محترم جائز نہیں۔ گوشی منی دم تہا و ہچ اثر نہیں، ما رواں آ فلانی ملا کرا، آئی دم ماشاءاللہ بابرکتی دمے۔ ادا ما گوشیں اے ہم تئی واسطہ جائز نہ انت، تو بایدیں وتا وت دم بجن۔ آ، لیکن تو انگا زانے کہ تو وتا دم جنگ نہ زانے، تو جاہلی ئے، تو نہ ترا سورہ یادیں، نہ ترا دعا یادیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ، تو روئے یکی ءِ گورا بلے آ ترا دم جنت، جائزیں، لیکن ای نیتا مرو کہ آئی دم تہا برکت مان، نہ، برکت اللہ ءِ کلام تہا مان، برکت پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دعا تہا مان۔ تو بہرحال اے لہتے تشریحات تاں علماء کرامانی اے حدیث ءِ متعلقہ، تاکہ ما بزانیں کہ آ سوچ مئے دماغاں تہا بیتا و عوام الناس مردم اے حدیث بابتا سوچاں، آ سوچ مناسبیں سوچے نہیں۔ لہذا جائز انت کہ انسان برو یکے گورا وتا دم بجنت، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ما پیسرا ونتگتاں۔ لیکن بہتر و شتر افضل تر ہمشی کہ انسان وتا وت دم بجن۔ بہتر و شتر افضل تر ہمشی کہ انسان وتارا وت دم بجن۔ نی کائیں وتی درس ءِ پنچمی نقطہ ءِ نیمگا، استرقاء ءِ لہتے قسم ہستاں، انچو کہ ما گوشتگا دم جنگ ءِ لہتے قسم ہستاں، انچو کہ ما گو یکے اشی سے قسماں، یکے چوناچہ حرام انت، اے کجام دمے کہ حرام انت، تو روئے یکے گورا بلے ترا دم جن کہ نہ، تو یکے دم جنے، لیکن اے تئی دم شرعی دمے نہیں، اے غیر شرعی دمے، چوناچہ اے حرام انت، جائز نہ انت۔ و ہمے وڑا اشتہا ہمے ہم داخل بی، انچو کہ ما پیسرتر گوشتگا کہ تو روئے یکے گورا بلے ترا دم جنت، لیکن تئی اعتقاد ہمش انت کہ اے دم منا شفا دنت، اللہ منا شفا نہ داں، اے ہم چوناچہ جائز نہیں، پدا اے حرام تہا داخل بی، ہما کہ دم حرام انت، اے ہمائی تہا چوناچہ داخل بیت۔ و دگہ یک مزنیں مصیبتے چوناچہ ہا، اشی بابتا ما چو کسانیں ہبرے کتگا، لیکن انی مقام مناسب ہے کہ اشی ما ذکرہ بکنیں۔ لہتے مردم انچو کہ مگو رو لہتے ملائنی گورا، آ گوشی کہ ہمے ملا شفا داں، والعیاذ باللہ۔ پیسرا ما گوشتگا کہ آ گوشی کہ اے ملا دم تہا برکت مان، نہ، لہتے مردم گوشی مرو فلانی ملا کرا کہ آ شفا دنت۔ اے ہم جائز نہیں، عزیزان محترم۔ افسوس ہے کہ بعضے مسلمان اشتہا گرفتار مرچی ما گندیں۔ لہتے مردم گوشی کہ ما رواں فلانی ملا کرا، ما رواں فلان ملا کرا۔ لہتے مردم گوشی ما رواں فلانی ملا کرا، ما رواں فلان ملا کرا۔ تو بہرحال اے غلطیں اعتقادے اور اے دم چوناچہ جائز نہیں، اے حرام دمے۔ تو اولی قسم ہمشی اور دومی قسم ہما دم کہ مکروہ انت۔ انچو کہ ما گوشتگا کہ یک شخصے رو وترا دم جنائنی، بیمار نہ، بیمار چہ پیسرتر وتا دم جنائنی، یا کہ انا اے ہرچ وڑیں مسئلہ ای سرا نازل بہ بی، اے انگا مرچی شتر تو کپت، یا کہ سر دردائیں، یا کہ انا اے وتی جاگہ، وتی ڈیوٹیا کہ چو کمکے لیٹ شو، ہرچ وڑیں مسئلہ ای سرا پیش بے، اے ڈائریکٹ رو ملا کرا گوشی منا دم بجن۔ ادا ہم ما ایشا گوشیں کہ اے تئی کار جائز نہیں، بلکہ اے تئی دم جنگ ہما دم تہا داخل بیت کہ مکروہ انت، اشیا ما گوشیں کہ وتا وت دم بجن، بسک، بسک وتارا وت دم بجن اور وسواس وہمی مہ بی کہ تو شترے کپے یا کہ نہ تئی سر درد کنت تو گوشے کہ منا نہ لازم نی من برواں ملا کرا من دم بجن، نہ، اے وڑا نہ انت۔ و اشتہا دگہ ہم یک مسئلہ داخل بی، لہتے رو لہتے ملایانی گورا گوشی مارا دم بجنے، آ زانا کہ شفا دیوک اللہ انت، بلے اشانی دل ہمے ملائیں نیمگا مائل انت، اے ہم جائز نہ انت۔ اشانی دل چوناچہ ہمے ملائانی نیمگا مائل بنت، گوں ہمے چیزے اعتقادا کناں کہ شفا دیوک رب العالمین، لیکن اشانی دلانی مسئلہ ہمشی کہ دلانی میلان اشانی ہمے ملائیں نیمگا انت۔ تو اے ہم کجام دم تہا داخل بی عزیزان محترم؟ ہما دم کہ مکروہ انت۔ نی آخری انچو کہ ما گوشتگا، اے شرعی دم جو جائز انت و حلال انت، رقیہ شرعیہ انت، دم جنگ انت۔ اے کجام دمے کہ یک انسانی تو دم جنے یا کہ انا تو روئے یکے گورا بلے ترا دم جنت، ضرورت حالتا۔ اور انسان وہدے کہ عاجز بی، مثال کے طور پر یک مریضے اسپتال انت، اشیا چہ پیما ما بگوشیں کہ وتا وت دم بجن، ہما کہ تحت سرا کپتہ اسپتالا سرت نہ کن، اینی چہ پیم وتا دم جن، اشیا بایدیں یک انسانے دم بجن۔ تو ہمے وڑا گونڈوے کسانینے، اے بیچارہ نہ زان دم جنگ چیے، اشیا بایدیں مردم دم بجنت۔ و ہمے وڑا کہ انسانے انگا کپتہ زمین سرا اور متاثر انت تو جنسا گپتہ انی، معنی کہ مس شیطانیا مبتلا انت، شیطانا گپتہ، جناں گپتہ، گوں زمین سرا کپتہ۔ اشیانی چہ پیما ما بگوشیں کہ وتا وت دم بجن؟ ادا بایدیں انسان دم جنگا بسکیت اور بروت براتے کمکا بکنت و اشیا دم بجنت۔ و ہمے وڑا اے ہم جائز انت کہ یک انسانے برو یک راقی ء گورا، یک ملائے گورا، تاکہ اے نہ کہ منا دم بجا، نہ، تو روئے آئی گورا، آئی علم اے میدان تہا، میدان رقیہ تہا سک باز انت، آئی تقریباً 10، 15، 20 سال انت ہمے مجال تہا انت، ہمے میدان تہا انت دم جنگا، آنی بازیں چیزیا سرپدیں، آنی بازیں بیماریانی بابتا سرپدیں کہ اے بیماری واسطہ اے چیز مناسب انت، اے بیماری واسطہ اے آیت مناسب انت۔ چوناچہ تو روئے آئی گورا کہ ترا چیزے فائدہ برسی آئی علما چے کہ آئیا سک دیریں اے میدان تہا انت، اے مجال تہا انت، تو چہ آئیا چہ یک برنامجے بزیرئے، تو آئیا چہ یک انچیں لہتے فوائد بزیرئے کہ آ ترا گوشی کہ اے بیماری واسطہ اے آیتا بوان، اے بیماری واسطہ اے آیتا بوان، اے بیماری واسطہ اے وڑا بکن، مثال کے طور پر کنر تاک گوما جان بشود، اے چیزا بکن، اے برحال جائز انت، اشتا ہچ انشاءاللہ حرج نیست۔ و ہنچو کہ میں گوشتگا اے کجام دم انت، اے ہما دم انت کہ حلال و جائز انت۔ تو بہرحال مئے مرچی موضوع ہمدا ہلاس بیت، ہنچو کہ ما اے درسا چہ مرچی سرپد بیتیں کہ رقیہ شرعیہ دم جنگ ء گوں توکل گوما یک مزنیں تعلقے ہست۔ اور ما پنچ نقطہ بابتا ہبر کو گوں خلاصہ گوما ہمشی کہ انسان بہتر و شتر ہمشی، افضل تر انسان واسطہ ہمشی کہ انسان وت دم جنگا بسکیت و وترا وت دم بجن۔ اور جائز انت، چونکہ ما لہتے علماء کرامانی ہبر شمئے دیما بیان کتا، یا چہ پیسر وسلم حدیث ما بیان کتگ تا، جائز انت کہ انسان برو یکے گورا کہ آ انسان بلی شہ دم جنت، لیکن انچو کہ ما گو بہتر و شتر و افضل تر ہمشی کہ انسان وت بسکی وترا چی پیما دم جنت۔ تو انشاءاللہ ما دیم موضوع تہا بیان کنے کہ انسان چی پیما وترا دم بجنت۔ تو دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مئے برات و گہار ہما کہ بیمار انت، اللہ سبحانہ و تعالی شفا بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔